bébés, alors جيت نجاوبكم على بعض الأسئلة اللي سقسيتوني عليهم، ونفهمكم وشنو هي la différence بين أنا و les autres. أنا c'est des magasins، تسمى على بالكم منين راح تجيبوا اللبسة تاعكم، tu vois، على بالكم منين راح تجيبوا ال produit تاعكم. يا لو كان قلت لكم، يا لو كان الشمعة، c'est pas، ماشي site زعما هكا تجيك شمعة ما على بالكش منين تجيك، ما على بالكش إلا مليحة، ما على بالكش إلا سروال يجيك. Non، انت اللي تخير، على بالك l'endroit منين، على نحط لك l'endroit، نحط لك la photo تاع ال magasin، نحط لك l'itinéraire كيفاش تروح له، ومن بعد tu te fais livrer ولا تروح له ليه. وفي les 48 ولاية، 48 ولاية، يعني جميع من magasin مليح وحب يبان. انا نقول لكم في كاع les catégories، ماشي غير les catégories تاع اللبسه. يجي l'application تاعي ويبعث لي في ال mail، راني حطيته في انستغرام، يبعث لي في ال mail ويبعث لي الرقم تاعو والولاية، ما تنساوش الولاية اللي جاني منها، هكذا باش l'équipe تاعي، parce que j'ai une énorme équipe، باش les équipes تاعي ils vous contactent. هذه وحده. Le deuxième point, mes bébés. Alors, كيما قلت لكم، هاد l'application, c'est notre application. C'est l'application تاعنا، تاع الجزائر، ياك. وبعثوا لي بزاف les boutiques en ligne، تما اللي ما عندهمش un local. مرحبا ب les boutiques en ligne، نتوما تاني كاع راح تخدموا. انا نقول لكم، c'est une application راح ندير le maximum باش نشغل كاع الشباب، ياك. Les boutiques en ligne, c'est OK, je vais vous faire adhérer. Mais وشنو كاينه عفسه؟ لازم نكون sûre من l'authenticité تاع les produits تاعكم. تما les produits تاعكم لازم يكونوا sûrs و original، ماشي مسروقين، ماشي n'importe quoi, tu vois. ديروا في بالكم باللي كل حاجة تجوز في l'application تاعي elle est sous inspection، يعني مراقبة. كلش، comment on dit sous inspection، كلش نراقبوه. OK، donc l'originalité, l'authenticité، وتاني la disponibilité des produits. تما نجيب لكم، انا ندير لكم magasin عندي وكاع، لازم les produits تاعكم يكونوا disponibles. يجي مواطن ولا un client يحب، pardon, ça se coupe. انا قلت لكم يجي مواطن، un client يحب يشري عفسه، déjà انا قلت لكم vous avez la visibilité. تما il tape rideau، يخرجوا له كاع les magasins اللي كاين les rideaux، ب l'itinéraire، ب la photo، بال prix تاع ال rideau، ب les couleurs، بنتا وين راك، نبعثوه لك وين تكون، ولا انت لوحديها، tu vois. C'est vraiment quand tu vois، نقول لكم راح نسهل الامور ل un point incroyable. بصح نقول لكم عفسه، لازم نتعاونوا. ما نقدرش ندخل un magasin ال site تاعي ولا في mon application وما يكونش في المستوى. راني حابة كل كيما رانا نكونوا في المستوى هكذا لتقديم البلاد، اليد في اليد، اليد في اليد، باش الجزائر تولي جزائر. و mes bébés، راني حبتكم كاع تشاركوا معايا le magasin اللي يعجبكم في كلش، ماشي غير في اللبسه، كنت بعثوني غير اللبسه، في كلش، اللي يبيع الكراسة الشابين، les bougies، les trucs traditionnels اللي كاين في الغواط، في الصحراء، في غردايه، اللي ما نقدروش نجيبوهم حنا هنايا العاصمة، les trucs اللي عندنا العاصمة ماشي لازم حتى تجوا لنا باش تدوهم تما، y a pas le temps. Alors là مع ال confinement c'est vraiment la merde، donc نقدروا حنا نجيبوه لكم، tu vois. Donc taguez, vous pouvez، انا حاب تشاركوا معايا parce que هاد l'application ماهيش تاعي، l'application هذه تاعنا حنا. راني حابة تشاركوا معايا que ce soit كيفاش راكو حابين، واش من les magasins راكو حابين، واش من les sites touristiques، واش راكو حابين يبان نبينوه، ماشي شغل même les restaurants، les hôtels اللي جايين في الصحراء، اللي ماشي في الصحراء، اللي جايين هنا، اللي ما عندهمش moyens باش يبانوا. انا في l'application تاعي كاع تبانوا وكاع تخدموا وكاع نتعرفوا بيناتنا وكاع نروحوا وين نحبوا. فهمتوا؟ Donc les boutiques، فهمتوا mes bébés؟ تما انا راني هنا باش نبين، pardon، البلاد في احسن صوره. Même les étrangers كي يجوا l'application تاعي باب يعرفوا وين يروحوا، واش من les hôtels، يعرفوا واش كاين في وهران، واش كاين في الغواط، واش كاين في تيسمسيلت، واش من، y a des restaurants ما يبانوش كاع، or que الماكلة تاعهم elle est magnifique. الجزائر معمره les gars، معمره بصوالح شابين، وشنو ما كاش. كيفاش نعرفوا؟ لازم influenceuse ولا لازم دير la pub ولا لازم، tu vois. Mais معايا انا visibilité totale، الناس كاع تعرفكم، الناس كاع تخدم، même كي تغلق ال magasin تاعك parce que ال confinement تخدم. انا عندي en ligne، تما الناس تشري، الناس تجيب، الناس تهدر، الناس، voilà، نتعاونوا كاع ونقدموا الجزائر. Pour plus de questions، les autres questions، ابعثوهم لي في ال privé، راني نقرا، كاين l'assistante تاعي راهي تقرا في les messages، انا j'ai pas le temps، je vais répondre les questions تاعكم. D'ailleurs لحقوا لي même في ال mail تاعي professionnel، je réponds surtout تاع les boutiques en ligne. Donc قلت لكم les boutiques en ligne, authenticité يعني originalité. ال produit تاعكم لازم يكون original، ماشي انا تجيب لي انا produit مسروق وتحب انا تبيعو. كل شيء inspection، même ال contrat كي يلحقكم ال contrat باش تقراوه، vous allez voir que c'est super professionnel, que Donc قلت لكم les boutiques en ligne, authenticité يعني originalité. ال produit تاعكم لازم يكون original، ماشي انا تجيب لي انا produit مسروق وتحب انا تبيعو. كل شيء inspection، même ال contrat كي يلحقكم ال contrat باش تقراوه، vous allez voir que c'est super professionnel, que انا وحده ما نقدرش نشري عفسه ما نكونش sûre منها، فهمتوا؟ انايا عندي راكو sûrs في كلش، و je vous explique même pas. راح نحط لكم نتوما تاع les 48 ولايه اللي كنتو تبعوا فيا، راح نحط لكم les meilleurs magasins اللي كاين في العاصمه. تشرو نتوما منين راح تكونوا. وانتوما s'il vous plaît بعثوا لي les meilleurs magasins اللي عندكم في وهران، في سطيف، alors لا سطيف، بجايه، vous m'envoyez، vous m'envoyez. هكذا même حنا تاعنا نقدروا نروحوا نشرو. فهمتوا ال concept؟ فهمتوا؟ قلت لكم vous me les posez، ومن بعد à chaque fois ندير une story، une story ونريبوندي على كلش. ياك؟ Souhaitez-moi bon courage. نحبكم ma bébé d'amour. Je suis en train de vous préparer le meilleur du meilleur du meilleur du meilleur. Et tout ça, c'est pour vous et pour mon pays, notre pays d'amour. Les gamers, نتوما تاني j'ai pensé à vous. Ceux qui mettent le foulard, quoi encore. تاع أنا نقول لكم كلش les, parce que ال commerce تاعنا راهو هكذا. علاش؟ Parce que y a pas e-commerce en Algérie. ما كاينش اللي يدير، ما كاينش اللي يخمم في هذا الشيء، غير اللي يخمم لروحو. نروحو ال commerce تاع الجزائر. Voilà، وهران علاش n'a pas été touchée؟ وهران parce que ال commerce تاعهم قاعد يمشي، même si les magasins غلقوا، بصح كل واحد عنده، كاع عندهم comment on appelle، e-commerce، parce que le e-commerce يمشي عندهم. حنا ال e-commerce هنايا لازم تخرج باه تشري. لا لا، eh ben معايا t'as pas à sortir باش تشري mon frère. Tu fais comme tu veux, tu sors, tu commandes من عندك et tout est original، كلشي authentique كيما كان في la photo كاين عندك في الدار. C'est bon mes bébés؟ راني شرحت واش قدرت نشرح، ومن بعد قلت لكم les questions تاعكم mes bébés نحبهم كاع في هاد الدنيا. Vous me les envoyez, l'assistante تاعي elle va me les transmettre. Mes bébés، على بالي تحبوني ونموت عليكم. انا تاني je suis avec mon associé. Le mail اللي حطيت لكم، je sais que vous m'aimez، والله غير نموت عليكم. انا تاني le mail اللي حطيت لكم ماشي pour m'envoyer des messages d'amour. C'est clair que انا تاني نحبكم. Trop de messages d'amour من نوميديا، نحبوك et tout ça, je vous aime aussi mes bébés. Mais هاد le mail حطيتو اللي يخدموا surtout les magasins en ligne، parce que سقسيتوني بزاف، parce que j'ai comme ça de magasins en ligne. Donc vous avez les réponses. انا قلت لكم نجمع كاع les questions ونريبوندي لكم ضربه واحده. Donc هذاك le mail تاع نوميديا bébé، زيد نعاود نقول لكم parce que je suis avec mon équipe. Donc كي تبعتوا les magasins، كي تبعتوا les mails، la wilaya, le numéro, le nom et prénom، باش نعرفوا منين راكم، باش les équipes، la catégorie، exactement la catégorie تاع les fleurs، même les fleuristes، الا عندكم fleuristes ابعتوا. Bye. Mes bébés، le nom de l'application مازال باش نمدو، اصبروا encore شويه، parce que نتوما راح ندير لكم، راح ندير l'application على حساب الصوره تاعكم، على حساب l'image تاعكم. Et vous méritez que le meilleur. L'image تاعكم est magnifique et donc ça va refléter surtout mon image aussi. Donc je veux aussi que ça soit nickel. راني حابه تكون الحاله هايله. كي تجي l'application تحلوها، vous allez dire ah, waouh, vous voyez. Donc اصبروا عليا، راني مع les finitions et voilà mes bébés. Mes bébés, mon équipe et moi راح نديرو allons faire le meilleur pour vous. كلشي يكون مليح. راهم يخدموا باش يسعاو لطلبياتكم comme pas possible. راني نحسن في اللغه العربيه تاعي باش نولي نهضر عربيه اكثر. Et voilà mes bébés, donc j'ai besoin de votre soutien, de votre courage et surtout المشاركه. شاركوني واش راكم حابين يكونوا في l'application، les couleurs اللي تحبوهم، واش راكو تيماجينيو. بعتوا لي واش يخصكم، واش ما لقيتوش، وشنو هو الصعوبات. بعتوا لي باش نسهل لكم.